خىتاينىڭ ئاتالمىش يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش باھانىسى بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆيلىرىگە نەزەربەند قىلىش، مەخسۇس تەييارلانغان ئاتالمىش ئايرىم قاماش ئورۇنلىرىغا مەجبۇرىي قاماپ قىيناش قىلمىشلىرى خەلقئارا جەمئىيەتكە ئاشكارىلانغان بۈگۈنكى كۈنلەردە، خىتاي رېجىمى ئاز قويغاننى ئاز دەپ، ھېچقانداق ئىسسىنىش ئۈسكۈنىلىرى بولمىغان زاللارغا سولاپ، شەرقىي تۈركىستان خەلقىنى سوغۇقتا قىينىماقتا. 15-دېكابىر ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرى ئارقىلىق تارقالغان بىر نەچچە سىندا ئاشكارىلىنىشىچە، خىتاي شەرقىي تۈركىستاننىڭ مەلۇم بىر ۋىلايىتىدە زور تۈركۈمدىكى خەلقنى شارائىتى ناچار چوڭ زالغا ئەر-ئايال، چوڭ-كىچىك دېمەستىن قامىغان. كىشىلەر مەزكۇر ئاتالمىش ئايرىم كۆزىتىش مەركىزىگە يۈك تاقلىرى بىلەن كۆچۈرۈپ كېلىنگەن. يەنە بىر سىندا رەھىمسىزلىك بىلەن قامالغان يۈزلىگەن كىشىنىڭ قاتتىق سوغۇقتىن خوشلاپ يوتقان يېپىنىۋالغانلىقى، زالنىڭ تازىلىق شارائىتىنىڭ ناھايىتى ناچار ئىكەنلىكى كۆرسىتىلگەن. يېقىندا قازاقىستاننىڭ ئالمۇتا شەھىرىدىكى قازاقىستان پەنلەر ئاكادېمىيەسىدە ئۇيغۇرشۇناس، ئەدەبىياتشۇناس ساۋۇت موللاۋۇتوف تۇغۇلغانلىقىنىڭ 90 يىللىقىغا بېغىشلانغان يۇمىلاق ئۈستەل يىغىنى بولۇپ ئۆتتى. يىغىندا قازاقىستاندا ئەمەس، بەلكى ئۇنىڭ سىرتىدىمۇ تونۇلغان تىلشۇناس، ئەدەبىياتشۇناس ئالىملار، تارىخچىلار، ئىلىم ساھەسىنىڭ باشقىمۇ ۋەكىللىرى سۆزگە چىقىپ، ئالىمنىڭ ئەمگەكلىرى ۋە ئۇنىڭ ئىنسانىي پەزىلەتلىرى ھەققىدە ئۆز پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى زور ھەجىملىك تېخنىكا ئۇرۇشى كۈنسېرى كۈچەيمەكتە. ئامېرىكا خىتاينىڭ ئەقلىي ئىقتىدارلىق كۆچمە ئۈسكۈنىلىرىدىن تارتىپ، ئۇرۇش قوراللىرىغىچە نۇرغۇن ساھەدە خىتاينى جازالىماقتا. ئامېرىكىنىڭ خىتايغا قارىتا ئۆزەك ئېكسپورتىنى كونترول قىلىش سىياسىتىنى ئېلان قىلىشى بىلەن، خىتاي بۇ ساھەدە خىلمۇ خىل توسقۇنلۇققا دۇچ كەلمەكتە. نۆۋەتتە بۇ مەسىلىدە خىتايغا داۋاملىق جازا يۈرگۈزۈۋاتقان غەرب دۆلەتلىرىدىن باشقا، ياپونىيە ۋە گوللاندىيەمۇ خىتايغا ئېكسپورت چەكلىمىسى قويۇشى مۇمكىن ئىكەن. ئاقساراينىڭ دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى جەيك سۇللىۋان ئامېرىكىغا يېقىن ئىككى ئۆزەك بىلەن تەمىنلىگۈچىنىڭ بېيجىڭغا جازا يۈرگۈزۈش پىلانى بارلىقىنى ئېيتتى. ئامېرىكىغا جايلاشقان ساغلاملىق ئۆلچەم ۋە باھالاش تەتقىقات ئورنىنىڭ يېڭى مۆلچەرلىرىگە قارىغاندا، خىتاينىڭ ۋىرۇسقا قارشى قاتتىق چەكلىمىلەرنى تۇيۇقسىز بوشاشتۇرۇش سەۋەبلىك، كېلەر يىلى خىتايدا 1 مىليوندىن ئارتۇق ئادەم ئۆلۈپ كېتىشى مۇمكىن ئىكەن. رويتېر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، 4-ئايدا خىتايدىكى يۇقۇملانغۇچىلار ئەڭ يۇقىرى چەككە يېتىدىكەن. قازا قىلغۇچىلارنىڭ سانى 322 مىڭغا يېتىدىكەن. مەزكۇر ئورگاننىڭ دىرېكتورى كىرىستوفېر موراينىڭ ئېيتىشىچە، تەخمىنەن ئۈچتىن بىر قىسىم خىتاي نوپۇسى شۇ ۋاقىتتا يۇقۇملىنىدىكەن. يەنە بىر تەرەپتىن، خىتاينىڭ ئەڭ چوڭ شەھىرى شاڭخەيدە خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلارنىڭ كۆپىيىشى سەۋەبىدىن مەكتەپلەردە يىراق مۇساپىلىك مائارىپنىڭ باشلانغانلىقى خەۋەر قىلىندى. ئامېرىكا مەركىزىي ئىستىخبارات ئىدارىسىنىڭ باشلىقى ۋىليام بورنس تۈنۈگۈن ئامېرىكا تاراتقۇلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، سوئاللارغا جاۋاب بەردى. ۋىليام بورنس خىتاي شىركىتى تەتقىق قىلىپ ياساپ چىققان تىك توكنىڭ ۋاشىنگتوندا ئەندىشە پەيدا قىلغانلىقىنى، بۇنىڭ ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە ھەقىقىي تەھدىت ئېلىپ كېلىدىغانلىقىنى ئېيتتى. خىتاي تەيۋەن جىددىيلىكىگە دىققەت قىلغان بورنس خىتاينىڭ كەلگۈسى 10 يىلدا تەيۋەنگە مۇداخىلە قىلىشى مۇمكىنلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە خىتاي ئۆيى دېگەن نامىدىكى يېڭىدىن خىتاي ماسلاشتۇرغۇچى ئىشخانىسى تەسىس قىلىنغان. مەلۇم بولۇشىچە، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئانتونى بلىنكېن 16-دېكابىر كۈنى شەخسەن ئۆزى بۇ ئىشخانىنىڭ ئېچىلىش مۇراسىمىغا رىياسەتچىلىك قىلغان. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ 16-دېكابىر ئېلان قىلغان يازما باياناتىدا، خىتاي ماسلاشتۇرغۇچى ئىشخانىسى، يەنى خىتاي ئۆيى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بىزنىڭ خىتاي خەلق جۇمھۇرىيىتى بىلەن بولغان رىقابىتىمىزنى مەسئۇلىيەتچانلىق بىلەن باشقۇرۇشىمىزغا كاپالەتلىك قىلىدۇ. شۇنداقلا بىزنىڭ ئوچۇق ھەم كۆپ تەرەپلىمىلىك خەلقئارا سىستېمىغا بولغان قارىشىمىزنى ئالغا سۈرىدۇ، دېيىلگەن.